من الشيطان الرجيم. سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله سبحان الله سبحان الله. سبحان ربك رب العزة عما يصفون. سبحان الله سبحان الله. क्या बात करी साहेब, क्या सुभान. وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان الله سبحان الله سبحان الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. سبحان الله سبحان الله. क्या बात करी साहेब. सुभान. وسلام على المرسلين والحمد لله رب العالمين. सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह. क्या कहना करी साहेब. والحمد لله رب العالمين. सुभान अल्लाह सुभान अल्लाह. क्या बात. والحمد لله رب العالمين. सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. सुभान अल्लाह सुभान अल्लाह. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. सुभान अल्लाह सुभान अल्लाह. क्या बात करी साहेब, क्या बात. الرحمن علم القرآن.
سبحان الله خلق الإنسان علمه البيان سبحان الله الشمس والقمر بحسبان الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان سبحان الله سبحان الله سبحان الله والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان بسم الله الرحمن الرحيم سبحان الله سبحان الله والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى سبحان الله क्या बात कारी साहेब मालिक सलाम ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى سبحان الله ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر سبحان الله سبحان الله ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى سبحان الله سبحان الله
सुबहान अल्लाह وأما بنعمة ربك فحدث آمنت بالله صدق الله